دلیل امام علی. خب همین گونه شما خودتون در قبول میگیرین. با چی مشکل آمدین پیش جناب وزیر؟ این دو مسئله خوابگاه بود. تا کجا حل شد مسئله‌تون؟ کلاً حل شد. این پول تعمیر میشد؟ در نقشه هست. بله. شکایت از نام سردار رئیست معارف ناحیه رودکی آمدم. خب که اون کس شکایت آمد. یعنی مکتب کهنه دارین. میخوایم بینای نو ساخته شد. وزیر چی گفتن؟ وعده دادن اجرا میکنن. من همچی یک آموزگار گفته ایستادم، نه به حیث یک شخصی خدمتچی دولتی، نه به شخصی مثلا همچی یک آموزگار من هیچ وقت قبول کردن نمیتونم و محکوم میکنم و این سو و مردم بدخشان میگم این سو نابخشودنی است. خود مردم باید نبخشند. معلومه جای خواهرک چی میخواستن؟ این خواهرک مهربان ما این میخواست به شعبه غایبانه گذرد. چرا در اکثر واقعه و حادثه های سیاسی وقتی آخر ما میبینیم که از قوه آموزگارا استفاده میشد؟ مثلا با کدام گروه های مخالف که امروز بیرون از کشور هستند باید آموزگارا حتما ویدیو گزارش و جواب دهند. چرا از قوه اینها استفاده میشود؟ اصلا من با این موقع شما اونقدر موافقم نیستم چون درود بیننده عزیز، امیدوارم شما خوب و خوش و سلامت هستید و امروز شنبه است. ما آمدیم با قبول وزیر معارف و علم جمهوری تاجیکستان. امیدوارم که در روز قبول در داخل وزارت معارف و علم جمهوری تاجیکستان وزیر یا معاونای آنها هستند که شهروندان را قبول کنند. در گزارش اولی ما گفتید که شما خوب است که ما مسئولین را آگاه نکنیم که اونا ما را انتظار باشند. نه، در اکثر حالت ها من فکر میکنم که یا رئیس یا وزیر یا معاونای آنها در روز قبول هستند و ما هم این لایحه را در یک جایگی با نماینده های دفترهای مطبوعاتی این یا آن وزارت اداره و کمیته راه اندازی میکنیم و امیدوارم که در داخل ما را کسی انتظار هست. داخل میریم. خب خیلی ساده. از این در وارد میشیم. تو اینجا هیچ مانعی نیست. همه چی باز. بریم داخل که چی باید چی باقی ما انتظار است. این بینو را فراموش نکنید هر وقتی که اومدید به قبول. قبول همینجا گذشت شد؟ سلام علیکم. کجا با روی خط میکنن؟ در اون با؟ سلام. شما خوبه نکنید؟ من دلیل مادر روزنامه‌نگار قبول آمدم. خب در آبشنگی درون در قبول رفته است. روی خط کنم؟ که نام نصب شما؟ دلیل امام علی. خب همین گونه شما خودتون در قبول میگیرین. با اجازه میتونم فهمم که این ساعت علاقه 9:30 شد چند نفر اومده است در روی خط حاضر؟ دلیل امام علی هم؟ بله امام علی. ای یا ای؟ استقامت کننده کجای شما؟ شهرحصار. یعنی از هر چند نفر اومده است تو قبول وزیره؟ البته صحیفه نو شده شد. بسیار آمدگی هم قبول. همین روز. بابا خدا 3 از آن همین صحیفه سر کرده تا همین حدود 30 نفر. خیلی سر مثلا. به حساب کنم. سلام باشم. نه ما ثبت میکنیم. یکی از وزارت هایی که دائم در قبول آدم زیاد است اینجا واقعا. 32 نفر. من 32 نفر. سلامت باشید. بهش از نه. باید کدام از سوال شما؟ ناراضگی بودن با قرار قبول نموده خیلی نمی‌وای. عرضه دارم؟ بله بله. 3 نفر. من نه 2 نفر بدونی. آیا جان شما؟ ها، مثلا یک نفر اومد. ما مثلا شما. قبل ما سریع خود معالی جان خودمون بشیم. سلام اسم ما استیمو. شما درست؟
дар ин толор аксарият шаҳрвандон ҳастанд ва дар қатори ино инҷо сардории раёсати дастгоҳи марказии вазорат ҳам ҳастанд. вобаста ба тобиат агар шаҳрвандон ягон масъалаи таъҷилӣ дошта бошанд ки бояд ҳал карда шавад, хуб вазир бевосита дастур медиҳанд сардории раёсату шӯъба ки ҳастанд масъаларо пайгирӣ мекунанд ва дар ҷояш масъаларо баррасӣ ҳам мекунанд. نسبت معلم نویسندگی عریضه با یک نفر نماینده هم وزارت رفته بودن دیلبر اما اون که از وقت که رفتن میکرم وزیر و یا چند حال عریضه دهنده که تبایی کردن و کردن دیگر ادامه کش نکردن دیگر که اون معلم هم کش نکردن باز دیگر مسئله چیزی که شما گفته ایستوده من شخص که کش کرده ایستودم یعنی کسی میکسیستم که مومی سرداری کردم هستم سرتیفکات همه که شما کش کرده ایستودم دعوت کردم که باز کلیشنما کشنده که وعده نمیتونم چیشنه میدیم من یک معلم یک سری بنابرای بود که با امروز شخصیت شما بود که معلم را سخت بودن سوال به سوال فقط جنگ اپیش همین سرشی زبان معلم دین میتونه ترتیب کتی وای کردن این مکتب عبودونی سوخت زدن میتونم وای 50 سال سابقه کارشون شما چی کار هستین؟ من اکا مدیر مصرفخانه کلیگ ادوکاتور در نیو سینا بله در نیو سینا ما من خصوصه اصل شد موردی من روز دوشنبه من روی کارمی که میرم در بیاد میزنده میمونه شما چی هستم؟ من دستگیری اگانه خوریش میکنم میسنده چی میکنم؟ اخی اکثر کسی که صاحب هستن باید هر دو طرف رو بشکنیم در قبول وزیر بوده و من دیدم که کدام یک مسئله جدی را بررسی داشته. چی شد مسئله شما؟ صحبت شما سر چی بود با ایجاده؟ صحبت ما بهترین وزیر بسیار خوش رو قبول کردن صحبت‌های ناز گذروندیم خیلی گفتن موردی سنجش قرار میتونن نماینده میروند وابسته به بحثی که در نوع شهرنا موردی بررسی قرار داره دیده برآمده از نتیجهش با خبر میتونن چی شما در نوع شهرنا چیکار هستین؟ ما نماینده من که سابق دیرکتور مکتب 29 خالخوزیف میباشیم. بحث چی است در نوع شهرنا که وزیر باید رفته حل کنه مسئله را؟ نه اگه اونجا وزیر رفته حل نمیکنه وزیر دستور سپارش دادن یک بعضی مسئله عریضه‌ای که وارد شدگان نوآخ همین موردی هم بررسی قرار داده میشه نمونه میبینن وزیر خوش رو قبول کردن به نیاز شما از قبول قانونمند هستین؟ 100% قبول هم همیشه قبول هم همیشه برای کار شما رحمت برای کارگری معارف هم خودی وزیر با اجازه 4 جمله میخوام فهمم که چی مسئله بود و تا کجا قبول شما قانع هستین از قبول؟ ما از وزیر جمهوری قانونمند هستم که بسیار آدم مهربان آدم حلیم مادر را نقص استقبال میگیرد و من نقص و چی میکند بارم انتقالی پسرم آمده بودم پرابلمتون حل شد یا نه؟ حل شد کجا باید پسرتون انتقالی و از دیگر جا دیگر وزیر در زمان نو نوشته موندم در جمع راضی این از قبول؟ 100 بار یگان پرابلم نبود در قبول؟ از معلم مینداریم معلم انسان نقص خودی وزیر یا که معاون قبول کرد شما رو؟ نه وزیر خودش سلامت باشین برای کارا چه ما عریضات رو قبول میکنم برای صد داخلدار وارد میکنم مدیده میبرم تو جوابشو میرسونم روزی چهارشنبه بعد از نبیری شورای عمومی مراجعه میکنم من نشتم تنسه برای کار من وجه خواهرک چی میخواستم؟ این خواهرک مهربان ما میخواست به شعبه غایبانه گذارد که مادرش در عین حال بیمار است و خودش مادرش رو نگاه میکند خیلی رئیست داخلدار من وارد میکنم گروه کاری دیده میبرویند بعد با جواب مفصل ما با عریضه دهنده پیشنهاد میکنیم
احسان برادر در مورد همین بینایی که امروز وزیر شهروند را قبول کرده است میگفتید که چرا هم بیرون هم داخلش با تعمیر کلی نیاز دارد مشکل کجاست اینجا مثلا تالار از تالار دانشگاه جمهوری تکمیل اختصاص و آموزی کارمندان ساحه معارف است و روزهای شنبه در اینجا قبول شهروندان میرود تعمیر تا جایی که دیروز با صحبت سر این مسئله که بینای خیلی شده است گفتن که هوا گرم شود از ماه مارت تعمیرش شروع می شود و در نظر است که تعمیر کپیتالی هم شود این بنا از زیرتابه وزارت هستین بله دانشگاه جمهوری تکمیل اختصاص و کارمندان ساحه معارف این در ساختار وزارت معارف است معلوم است که بنا اساسیش اینجا است ببینید که بنا نامناک است یعنی هر چی را تعمیر کنه با یک سال پس همین حالت میافتد بنای نو در نقشه نیست عموما خود وزارت در جمع رهبریت وزارت تصمیم دارند که یک بنای الهیده وزارت معارف و علم از نو بنیاد کنند این در دایره امکانیت مالیوی است که سرچشمه مبلغ‌گذاری پیدا شود و نام بنای وزارت معارف و علم ساخته شود یک جهان سپاس از جناب محترم وزیر صاحب گرامی که رویه بسیار زیاد نیک دارند با شهروندان افغانستان همیشه در هر مسئله‌ای که ما اینجا مراجعت کردیم هیچ وقت ناامید بر نگشتیم همیشه ما را دلداری دادن همیشه دستگیری کردن همیشه یاری کردن ما از پیششون بسیار زیاد خوش هستیم خداوند اینا را عمر دراز ایمان محمدی نصیب کنه ان شاء الله. شما بار چند ماه در قبول وزیرین؟ من 3 سال است اینجا هستم چون دکتر پیشدی میخوانم ممکن 4-5 باری آمده باشم در هر بار من با خوشنودی از پیششون میروم. این دو با چه مشکل آمدن پیش جناب وزیر؟ این دو مسئله خوابگاه بود. تا کجا حل شد مسئله‌تون؟ کلا حل شد. یگان مشکل یگان وقت در قبول ندیدین شما؟ نه خیر به هیچ وجه. سلامت باشین برای کار باشین. تشکر زنده باشین. خانه آباد. حتما برای عزیزم از قبول وزیر بیرون شدن؟ خود وزیر قبول کردن یا موبی؟ خود وزیر امامزاده محمد یوسف من قبول کردم باری دوم است نزد وزیر معارف من بارید میشم دیرکتور مؤسسه تحصیلات عمومی اساسی رقم 129 جماعت دهه قبله هستم. نوحه رودکی بود؟ نوحه رودکی البته. و من از اون قناعت بخش هستم که وزیر معارف خیلی انسانی خوب هستم با مناسبتی خوب من رو قبول کردم باری اول من برای تعیینات دیرکتور نزدشون آمدم و متاسفانه من به این وظیفه یعنی سزاوار گشتم مدتی 5 ماه است که برای چی متاسفانه یا خوشبختانه خوشبختانه به این و سزاوار گشتم دیرکتور هستم لیکن من این دفعه مراجعت برای شکایت از نام سردار ریاست معارف نوحه رودکی آمدم که اون کس شکایت آمدم این کس عرضه من رو خوبی قبول نمودم و البته گفتن که دختر جان معلمه جان من این وای شما رو عرضه شما رو دیده میبرم و مدتی کوتاه اون کس رو دعوت میکنم یک مشکلی ها در مؤسسه من یعنی موجود است مثلا چی شکایت از جالب برای من در مؤسسه نوآرامی است متاسفانه در اینجا بسیار مسائل هایی هستند که حلی خود رو بر آموزگاران با نوشتن عریضه های شکایتی چندین دیرکتوران رو از کار آزاد کردند و آنها میخواهند که همه دیرکتوران که در اونجا آمده فرض کردیم طلبات جدی رو به میان میمونند اونها رو محدود کرده خودشان یعنی که از این کار استعفاتی ان شما یعنی با کلکتیو شما رو خوش قبول نکرد کلکتیو خوش قبول نکردن چون دلیلشون چی است چرا میخوان که شما دیرکتوری روید میخواهند که با همین لباس یگانه مکتبی وارد مؤسسه نشوند خب ولی آموزگارا یا طلبه ها آموزگاران طلبه ها خوش میپذیرند از شعبه معارف از سردار ریاست شعبه معارف چه شکایت دارید شما شعبه سردار ریاست معارف مدت 5 ماه است که به مکتب من تشریف نآوردم و بعد آمدن اگنتی نظارت دولتی و مبارزه با کروپسیا که مرا 1280 سومانی جریمه کردند من از این سرکشی نمودم و بعد همین سردار ریاست محترم سفر صاحب نظر از دنبال من شده مدتی 2 بار است که در نبودن من در جای کاری من رفته مواد جمع‌آوری نموده ایستاده است که دلیل یعنی بکند و 2 مرتبه شد که به اتاق کارش دعوت نموده میگوید که از این وظیفه دست کشیده همچون معلمه عادی به حیث معلمه عادی در یک مؤسسه کار کنم اما من میخواهم که بعد عریضه خود را نوشته رفتن یا به مهاجرت مهنتی یا به دیگر وظیفه همین قیل را از خمیر جدا کرده در مؤسسه یک محیطی که موافق توصیه وزارت معارف علمی جمهوری تاجیکستان که لباس یگانه آموزگار توصیه داده است آموزگاران پوشیده در صحن مؤسسه
و یک محیط آرام باشد، یعنی در وقتی درسی حاضر شوند، انتظام مهنت رعایت کرده شد، بعد من از این مؤسسه روم. جناب وزیر چی گفتن مسئله شما؟ من این مسئله رو دیدم میبرایم گفتم متاسفانه مدت یک روز دو روز همین آدم رو دعوت میکنن. عجیب این که خوشبختانه متاسفانه را فقط معلومه. عجیب این که چرا شما نیت مهاجرت دارید بعد از رفتن از وظیفه؟ خب بعدی از این وظیفه رفتن من نمیخوام که همچون معلمه عادی، چون که مدت 5 ماه علاقه این یک به شان و شرف دیرکتور عیب است که از عهده همین کار نبر اومد. شاید آدماش چنین خیال کنن یا چرا مهاجرت نمیتونن اینجا بسیار درس بگیرن؟ نه نمیخواید. بعدی سلطانی گدایی خوش نمیآید مرا چون این شعار پیشه خود کردم و مؤسسه هایی هستند که من به اونها عادت کرده نیستم. من مدتی 16 سال بود که در یک مؤسسه کار میکردم، مؤسسه رقم 11 نویه رودکی، و میخوام که با مهاجرت رفته یک مبلغ ناز به دست بیارم کار کنم. چرا اینجا معاش دیرکتور چقدر است مخفی نباشد؟ اگر خیلی کم 700 سومانی سری کسی است. چرا برای این 700 سومانی مردم تلاش میکنند که دیرکتور شود؟ نمیدونم، من ندونستم که معاش کم است. و در معلمی چقدر میگیرید شما؟ 1800 سومان میگرفتم. پس معلمی خوب نیست که 1800 تومان؟ معلمی خوب بود، افسوس که فرمانی من بر اومده بود دیر شد. الکی من مدتی 10 روز بعد این حالاتو فهمیدم، چون که من پیش دیرکتور مؤسسه کار کردگی نبودم. این 700 سومانی با شان و شرف آموزگار یعنی 700 سومانی با 12 ساعت است، همگی 1100 سومانی معاش. یعنی این معاش ارزنده است؟ این معاش نه هیچ وقت. این تنها به همون وای من نمیرسد. راهگیرای من هر روز 20 سوم قریب راهگیرا میکنم و اینو در نزد جناب وزیر بررسی نکردین این مسئله را؟ نه برای چی نمیخواید مسئله بررسی؟ چون که من همین قشتوای کردم، عریضه در نویسوندم، بررسی نکردم. از قبله نهون کس پرسیدن که از ناحیه رودکی میروید، گفتم همین قشت گفتن تمام پرسیدن، گفتم ها قبله رفته هر روز میبیام. من خواستم در اونجا خونه اجاروی بکنم از سبب اون که خیلی مردمش بیگناه بودند و من یک حالتایی را دیدم در اونجا که خیلی بسیار حالتای ناگوار را دیدم. برای زن بودنم شان شرف هم نریزد. گفته این راه رو بای کردم که از اون که در اونجا اجاره میستم برای حمایه خودم، شان و شرف خودم، اون خوبتر است که هر روز به ناحیه خودم به منزل استقامتی خودم آمده روم. سلامت شما جون، برای کار شما دارم. رحمت. خدا کنه که مهاجر نشین. رحمت. زنده باشین. اینا پشتیبان کارگاه وزیر با ما ساعت 9 آمده بودن، 32 آدم بودیم و ساعت 10 و 30 شد. چند آدم بوده در پدیده؟ 62 نفر. 62 نفر. من رفتم 61 62 رو برای مثلا نویسیم. Doktor, buradaki kalon kalesam, boçuna zokuşmuş mu? Şunu. O zaman insan, kime insan? Da tabii interneti o bir gamasam iso ahvoşun kumneyiz, azıcık uca bulcanışım. O sosyal düzeyden de şey. Tabakı xuşu bidiyam, mekuna mena mekna. İnkas hiç neyse, nikad yak dizsuz asıl. من مالی بود، آموزگار بود. Malik. Hani komaşa goma tabii tanıtıyor bir tabii ki miso dışarı az buradaki az. اینکه شهوینه است، ایستور است، کچی که اونجا خوبتر بهتر باشد انتخاب شد. کمکشون کنید. یه جایی باشه که حقیقت شده نیست. کمکشون میکنم، کمکشون میکنم. از اون رحمت بچه. معلی زنگ زد، از پیدا بود خشم هدایت آمد. ورگای همسایه‌ام قرض کردم که مرا. کی؟ حکیم شو. این خودمون تاکسی پول شوای میکنیم، چطور میکنیم؟ نه نگوه. شو میمون مایه. شما میمون مایه. استاد محترم منم آموزگارم، آموزگار خانم جمهوری. معلم کلان رسپوبلیکا عنوان دارم. نفقه برآمدم مکتب رقم 50 نوریه فیض‌آباد. در نوریه فیض‌آباد کدوم دیه هست؟ دهه عارفان نام داره. اونجا رفته بودیم، خطیب سربازی رفته بودیم. محترم وزیر ما آموزگاری را بس کردم، نفقه برآمدم. یک تنه بچه دارم منم اینوالیده، دستکش کار نمیکنه. همونا گفتم که تحت نظارت گیرم، نمیگم کوت اگر علاج باشد گیرم خونه. بسیار ناز میخوند و یا به اشتراک میتونه. کوتا بابا مهیجی رو میشود. مهیجی رو میشود. کوتا این فیوت نمیشود. خب این مینو نمیشود، دیگه مومین نیست. بابا هم لوحیه هست، شما شرکت کنین یا دیوم خوب اومدش که شما استاد هستین، خودتون به ورس مشغول شین، از مرکز می تستی وایشون کنین، گزارونی چی خیلی لازمه چی کنین، خاطی نتیجه شما پیش ما بیاین، بوم دامش خاطی شما صحبت میکنم. خدا شما رو. اولا خدا خشم قراتیه. خدا شما. دانش خوب دارند. ما اکو برای گفتم انیق شود.
насиб кунам бошем ҳаминҷо сиёсатмадор бучӣ бошем чизе ки меяд натиҷаш бомада бо мо чикрем بازار احمد زنده باشه استاد محترم زنده باشه مینادو زنده باشه خدا شما رو نگهبان باشه номи телефонтонро менависам фамилияи мамошро менависам ҳамаша мегирам бо шумо қита алоқа мешавам سلامت باشه استاد برکت بشه باشه خدا نگهبانتون باشه салом алейкум модирҷон бахши шумо назди вазир чӣ масъалакати омада будед دو نبیره دستویک دارم برای امنا اومدم که وزیر هزار رحمت به پدر و مادرش که قبول کرد падару модари набироатон куҷо نیستن و یا گمشتگی куҷо ба то вақт тарбия мегирифтам دما дар хона مایدک دمان در نگوش میکردیم назди вазир чӣ масъалакати омадед ки برایم دو کودک کی یاردم میکنن اینترنت кадом интернада мехоҳем бимонад اینا اینترنتی ها دیگر رو میخوندن اونجا جام بسیار عذاب کشیدن لباساشون رو دزدیدن یا جای بیوایده انتظام نبود برای همین ما اومدیم نزد وزیر که ما در کمک کنن همینا رو یگان مکتب بریم که تحت نظارت باشن دخترها ناز میخونن فاطمه زهرا دوگانی کنن دلت میسوزد ببینید синфи панҷ чӣ шароити ганда будааст дар интернету биган دوخی бағар либос дузидан бо чӣ шароит буд لباس ساز نگاه شونن ساز نیست نگاه بین ساز نیست бардор эҳсони зертобаи вазорат астон обигар мақомоти маҳаллӣ аст маорифа нигоҳ намекунад бая муассисаш хеле ҳокимияти маҳаллӣ мақомоти ноҳия аст аҳоли шумо чӣ тасмим гирифтед вазир шуморо масъул кард чӣ тасмим гирифтед роҳи ҳал чӣ аст ягон мактаби интернатҳои шаҳри нави ҳисор ёки шаҳри душанбе бо ҷойгир намудани фотима зуҳро ҳар ду духтарчао шумо тамоша интихоб кардед куҷо ҷо мекунед خیلی اول اینو دیوان بعد ройгон аст саломат шудҷон раҳмат саломат аз қабул розие нагоҳ шикоят дорем نه یکم چیز саломат бошед من هم مینادارم برای نبرچه آمده بودم و یک دسته کشوری کمک میکنیم گفتن بسیار مینادار شدم من خودم آموزگارم آموزگار درجه عالی آموزگار درجه عالی معلم کانون جمهوری عنوان دارم کار بس کردیم من نفقه برآمدیم بس کردیم دولتی پیری میرانیم اگر خب چوبا ما مینادار وزیر کمک میکنیم گفت بسیار خرسند شدیم ما بار اول اومده شدیم интизор будед ки қабули сода дорам вазир ما با این درجه باوری نداشتم که نزد وزیر در اومدن اینقدر وای باشد بسیار میناداریم از نزد وزیر آزاد اومدیم در اومدیم و شاگرد منم همینجا کار میکند همراه وزیر که صنف یکی من را درس دادم من محمدزاده بحرالدین شاگرد من همراه وزیر کار کرده شده اینجا چند تا شاگرد من همراه وزیر کار میکنم مینادارم خیلی را ندیدم من وزیر را دیدم بسیار خرسند شدم саломат бошед хушомадам чаҷо سلامت باشید شما رحمت به شما برای کارتون ای سر بلند شی بچه رحمت رحمت بچه аз 11 дақиқа гузашт чанд нафар қабул кардем 74 нафар ҳанӯзам омода истодам بله آماده استادم бубинед саати қабул то 11 навишед эврамда рафуши халаласани бахшиш саати қабул то 11 навиштагӣ нали шумо баъди саати 11 қабул мекунед бале қабул рафта мегӯяд дар то назардош оне ки дар рӯзи шанбе аксарияти муроҷиаткардагон мо аз шаҳр ноҳияи дур мегӯянд бо ҳамин низом мо шаҳрвандоро қабул мекунем бо назардош оне ки ҳастан ҳолатҳое ки даъво мешавад ки рӯзои шанбе асар қабул намешавад ба ҳамин хотир мо ба пурравӣ тамоми шаҳрвандоро қабул мекунем ва ба онҳо аризаи онҳо мавриди баррасӣ қарор дода мешавад ва ҷавобҳои асоснок пешниҳод карда мешавад ин кас саидзода шодмон сардори шӯъбаи коргузорӣ ва назорати иҷро масъули бевоситаи қабули шаҳрвандо ва санатҳои мерӯиқӣ ки дар самти муроҷиатҳои шаҳрвандон аст пурра назорату танзимаш ба зиммаи ҳамин нафар аст масалан лозим бубинед мо охиро шаҳрванда қабул кардем баъд дигар шаҳрванд наомад ва вазир рафт ва як шаҳрванд дигар омад ки даъво кард ки имрӯз қабул аст чӣ кор мекунем дар ин ҳолат албатта тибқи талаботи қонунзорӣ шаҳрванде ки баъд аз ба итмом расидани қабули вазир ба вазорати молия ва муроҷиат менамояд дар даромадгоҳи вазорати молия ва илм ҷумҳурии тобистон дар он ҷо шахси алоҳида вобаста карда шудааст мо дар назар дорем муҳофизора аллакай муҳофизон тартибу талаботро медонанд муроҷиати шаҳрванде ки тариқи хатӣ пешниҳод карда шудааст дар он ҷо қуттии алоҳида вобаста карда шудааст шаҳрванд дар он қуттии алоҳида муроҷиати худро монда рафта дар рӯзи корӣ
аз он қуттии муроҷиат шаҳрванд дастрас карда ба вазир муориф ва илми ҷумҳурии тоҷикистон ҷиҳатшиносии пешниҳод менамояд. роҳбарият бошад, масалан муовинои вазир бошанд ё сардори раёсат ки вобаста ба самти муроҷиати шаҳрванд аст, хуб дар онҷо нафари масъул даъват мекунад ё муовин ё сардори раёсатро бо шаҳрванд суҳбат мекунад. ҳамзанон иттилоъ доданӣ ҳастам ки дар соли 2021 зиёда аз 78 маротиба қабули шаҳрвандон бо мақсади таъмини иҷрои моддаи қонуни ҷумҳурии тоҷикистон дар бораи муроҷиати шахсони воқеӣ ва воқеӣ гузаронда шуда нисбат ба баррасии 3493 муроҷиати хаттии шаҳрвандон ба масъулин дастур супоришҳои мушаххас дода шудааст. як дақиқа чӣ пурсем мумкин аст? шумо аз қабули вазир берун шудем? чӣ масъала баррас шуд дар ҳузури вазир? вохӯрӣ бо вазир масъалаи сохтмони мактаб. дар куҷо бояд мактаб сохта шавад? акунам мо ариза додем оноли. куҷо ба дар кадом деҳа кадом ноҳия аст? ноҳияи варзоб деҳаи дурманбулоқ. барои чанд нафар хоҷагӣ? барои 217 хоҷагӣ. хонаи деҳаи нав аст? деҳаи нав нест, деҳаи кӯҳнаю мактаби. то ин вақт мактабатон куҷо буд ба? даҳам мактаб даҳамҷо буд. яъне мактаби кӯҳна дорем. мехоҳем бинои нав сохта шавад. вазир чӣ гуфтанд? ваъда доданд иҷро мекунанд. то кай интизор бошем? хай кубро мувофиқи лоиҳа мо вазир миннат дорем, моно хушрук қабул карданд. барои чанд нафар хонанда бояд барои шумо мактаб бисозанд дар оҷо? барои мон ҳоз 350 та то оянда 450-500 мешавад. муаллим ҳаст? муаллим дорем. фақат мактаб намерасад. аз қабул розиян як ягон проблем буд? ягон проблем нест, розиям. саломат бошед. барори кор бошед. рои сафед. зинда бошед. яъне соати қабул тамом шуд? бале бо мебинад чанд нафар шуд бо омадан? 76 нафар. 76 нафар. инҷа муаллима соати қабулам тамом шуд, вале дар роҳрав қабул карда истоданд. мактаби чанд? мактаби рақами 9. ман директори мактаб ҳам суҳбат мешам, мудири маориф ҳам суҳбат мешам. ягон проблема намешавад. то ҳамин ҳолот чанд нафар қабул кардем имрӯз? саломат бошед. ҳар ҳафта рӯзи шанбе тибқи он муқаррароте ки аз ҷониби ҳукумати ҷумҳурии тоҷикистон пешбинӣ шудааст ва дигар рӯзҳо аз ҷониби муовинони вазир қабул ба рох монда шудааст. ва рӯзи шанбе аслан тибқи реҷаи кори мо аз соати 9 то соати 11 аст. лекин аз сабаби он ки як қисми мардум, як қисми шахсоне ки ба мо муроҷиаткунандагон аз шаҳру ноҳияҳо дурдаст меоянд, шояд боз гашта рафтан мехоҳанд, нияти гашта боз пас рафтан доранд. аз ҳамин хотир мо кӯшиш мекунем ки хеле маҳдудият намонем. соати 8, 8:30 ҳатто барвақтар омада дар ҳам толоре ки барои қабул пешбинӣ шудааст, агар ягон нафароне ки омада аллакай моро интизор ҳастанд, мо аллакай қабулро шурӯъ мекунем. вале чанд нафар қабул кардед? анҷоми қабули мо шахси охирон аст. вале чанд нафар қабул кардед шумо? ҳозир ман ҳозир ҳисобӣ накардам. имрӯз 74 нафар мегӯянд қабул кардам, лекин ин 74 нафар 74 авиза буд. аз дунболи баъзе авизаҳо муроҷиатҳо 2-3 нафареам буданд, яъне шумори но аз 74 зиёд аст, лекин худи муроҷиат 74 бошад, лекин иштирокчиён аз инам зиёд буданд ва онҳо дар масъалаҳои гуногун ба ман муроҷиат мекунанд. бештар ҳатто масъалаҳое ҳастанд ки ба самти фаъолияти мо иртибот надоранд. масалан бештар кадом масъала аст ки ба шумо муроҷиат мекунанд? фарзан бештар як қисмашон мехоҳанд ки хориҷ шуданд барқарор шаванд, як қисмашон ҳастанд ки мехоҳанд аз як ихтисос аз як донишгоҳ ба донишгоҳ дигар интиқол шаванд ва баъзе қисми дигар ҳастанд ки масъалаҳои иҷтимоӣ аст, масалан пардохт аст ва як қисми дигар ҳастанд ки мехоҳанд фарзандон онҳо ба мактаб фаро гирифта шавад. дар маҷмӯъ тамоми самтҳои фаъолияти вазорати маориф аз боғчаи кӯдакона то таҳсилоти олӣ ва илму тадқиқот фаро гирифта шудааст. ҳамчунин як қисми муроҷиаткунандагон шаҳрвандони хориҷӣ ҳам ҳастанд, бахусус шаҳрвандони ҷумҳурии исломии афғонистон ки дар муассисаҳо ва зинаҳои гуногуни таҳсилотии кишвармон ба таҳсил фаро гирифта шудаанд ва имрӯз ба кӯмаку дастгирии кишвари мо ҳукумати мо ниёз доранд, онҳо низ муроҷиат мекунанд ки мо ҳамеша онҳоро пайгирӣ мекунем, ҳамеша ба онҳо кӯмак менамоем, мусоидат менамоем. муҳтарам вазир, ман мехостам фаҳмам ки толори қабуле ки шумо ҳузур доред хеле гарм аст, вале шароиташ ба таъмир ниёз дорад. яъне ина мехоҳам шартем ки яъне вазорат як ҷои дурусти қабули шаҳрвандонро дорад ва ё не? аслан ин бино хеле бино кӯҳна аст. мо нақшабандӣ карда истодем ки дар заминаи ҳамин бино як бинои хубам омода кунем, пешниҳод кунем. дар толори худи дохили бинои вазорат, дастгоҳи вазорат мо толорҳои хуби зебо ҳам дорем, лекин мутаассифона ки онҳо хурд ҳастанд, аз нигоҳи фазо хурд ҳастанд,
бинобар амнияти сиҳатӣ, бинобар пешгирӣ намудан аз ҳар гуна паншавии бемориҳо ё гирифторшавӣ ба ҳар гуна бемориҳо мо кӯшиш карда истодем ки толобҳои васеъ бошад. ин полос таъмир мешавад? дар нақша ҳаст, бале. ва ҳатто мо вақтое ки ҳаво хуб аз гарм мешавад, шуруъ аз моҳои март муталаб вақте ки ҳаво гарм мешавад, мо ҳатто дар таги дарахтон дар фазои кушод мо аллакай ҳамин баво мондагӣ ҳастем, дар таги дарахтон зебо ҳама шароит муҳайё кардагӣ ҳастем, дар фазои кушод қабул мекунем. То ин ки онсе ки ман дар аввал таъкид кардам ба хотири сиҳати саломатии ҳам мардум ва кормандони вазорат ина мо баво мондагӣ ҳастем. ва тобистон шумораи аз сабаби он ки фасли тобистон муроҷиат кардагон хеле ва хеле зиёд мешавад, мо рӯзҳои қабулро ҳам зиёд кардаги ҳастем. яъне танҳо як рӯзи шанбе не шахсан худам танҳо як рӯзи шанбе қонеъ намешавам, чунки хеле шуморашон зиёд мешавад. аввалин дар дигар рӯзҳо ҳам ё то пешин ё баъд аз пешин ҳамин хел бо рӯзҳо муайян мекунем ва шаҳрвандон қабул мекунем, то ин ки онҳо сарсон саргардон нашаванд ва саволи худашон ҷавоб бигиранд, маслиҳату машварат пайдо кунанд ва аз дунболи корашон шаванд. як суоли дигар, ман ин ҳама суолҳое ки фақат дар рӯзи қабул пайдо шуд, 4 суоли маноди баъдӣ аст. чаро аксаран шаҳрвандор дар ҳадди поёнӣ масъалаашон ҳал намекунанд ва ҳатто агар ба назди муовинам биёянд, боз мехоҳанд ки ҳатман худи вазир кати як бор суҳбат кунад. чаро ҳама эътимоду боварӣ фақат ба вазир меояд? аслан бигирем дар вазорат сиёсат яке аст. хоб муовин аст, хоб мутахассис аст, сардори раисат аст, дар кадом сатҳе ки набошад тибқи қонун, тибқи тартибот, тибқи муқаррароте ки пешбинӣ шудааст, масъалаҳо баррасӣ мешавад ва ҳаллу фасл мегардад. акун як ҷиҳати рӯҳонӣ аст ки ҳатман мехоҳанд ки фарз кунем шахси аввал бубинанд ё чӣ кунанд. ман аз ин хушҳол мешавам, ман ягон ин чиза хуб қабулам мекунам, бигзор бошад, ҳамин ният аст, ҳамин хел мақсад дорам, бигзор ҳамин чиз бошад, ин ягон син нест. акун ба суолаи худам мегузарам ки ман чанд вақти охир пресстурро дар шаҳру ноҳияҳо ташкил кардам ва аксар ноҳияҳое ки мерам қавми лулӣ ё авлод ҷугие ки мо мегӯем зиндагӣ мекунанд, мутаассифона муаллимон мегӯянд ки аз синфи 4 боло намехонанд. яъне ман мехоҳам ки ягон оморе дорем ки аз ин қавм дар донишгоҳи олӣ дохил шуда бошанд, агар не чӣ кор кунем ки роҳи ҳавасмандӣ шавад ва инҳо ба таълим фаро гирифта шаванд? бале, ман ба наздикии сафари шаҳри Турсунзода ва ноҳияи шаҳри нав доштам ва раҷму нисбати ҳамин масъала мо як суҳбате ҳам карда будем ва дар ноҳияи шаҳри нав ҳам як деҳае аст ки дар он ҷо ҳамин мардум зиндагӣ мекунанд ва имрӯз мо ин мардумро ҷудо намекунем, билкул ҷудо намекунем, онҳо пурра ба таъсир фаро гирифта мешаванд. агар дар деҳае ки онҳо дастаҷамона зиндагӣ мекунанд, дар он ҷо мактабҳо сохта шудагӣ аст, ба таҳсил, ба китоб, ба омӯзгоҳ пурра фаро гирифта шудааст. аммо дар баъзи деҳаҳои дигар ки шуморашон кам бошад, онҳо дар мактабҳои умумӣ ба таъсир фаро гирифта шудаанд. вале аз синфи 4 боло намеранд дигар. ман ози айни ҳол ман ба шумо омори дақиқ гуфта наметавонам, чунки рӯи мизам надорам, ман имрӯз қабулам аст чи аст, лекин ин гап асоси воқеӣ надорад. онҳо пурра то тибқи қонунгузории онҳо шаҳрвандони ҷумҳурии тоҷикистон ҳастанд ва тибқи қонунгузории ҷумҳурии тоҷикистон таҳсили мактаби миёна то синфи 9 ҳатмӣ аст. яъне то синфи 9 ҳатмӣ аст, синфи 10-11 фароғӣ ба синфи 12 ихтиёрӣ аст, чунки як қисмашон ба коллеҷу зинаҳои дигари таҳсилоти ибтидоӣ ва миёнаи касбӣ шомил мешаванд ва ба дигар кор машғул мешаванд. ин чи аст, лекин то синфи 9 ҳатмӣ аст ва ҳамин талабот дар нисбати онҳо ҳам талаб карда мешавад. вале вақте ки таҷрибаи охирини ман дар шаҳри ваҳдат деҳаи абдулобод, ҳамагӣ 2 синфхона дорад ин деҳа ва қариб аз 200-300 хоҷагӣ зиёд ҳамин авлодо зиндагӣ мекунанд ки мардум худаш мегӯяд мо аз синфи 4 боло нарафтем. ҳамагӣ як бачаро ёфтам ки дар мактаби интернати махсус то синфи 9 хондааст. тамом. мавзӯъ пайгирӣ мекунам. ман деҳаи ноҳияи ваҳдат, шаҳри ваҳдат деҳаи абдулобод. бале бале. саломат шуд. хуб, пайгирӣ мекунем. боз сари масъала шуд суҳбатам мекунем. саломат шуд. бо иҷоза суоли дуюми ман. дар нишасти матбуотӣ шумо ягон гузориш ва умуман ягон иттилоия надоред нисбат ба мавриди латукуб қарор гирифтани роҳбари шӯъбаи маорифи вилояти Туркистони Бадахшон аз ҷониби Муҳаммад Боқир? назари шумо чӣ аст? то куҷо воқеият дорад ин латукуб? ман ин шахсро хеле хуб медонам. муҳаммад Боқирро шӯъбаи маорифа? шӯъбаи маориф одам аст. ман ҳамкаси худамро дар назар дорам. хуб мешиносам, хуб медонам, чунки чандин сол ба ҳайси директори мактаб, ба ҳайси мудири маорифи ноҳияӣ ва ба фаъолият машғул буданд ва як муддати хеле кӯтоҳ дар дастгоҳи ҳукумати ноҳия ва ба ҳайси сардори шӯъба боз дигар
کار فعالیت مشغول بودند و وقتی که سابق رئیس معارف ولایت بزرگ کردستان بدخشان و حیث رئیس نوریوان از جانب جناب عالی تعیین گردیدند ما و تصمیم گرفتیم آموختیم که شخص ازنده همین کس هستند و این کس رو تعیین کردیم. آن حادثه‌ای که آن قانونشکنی که برگزار شد بسیار یک پدیده ننگین است، بسیار هم از نگاه اخلاقی، هم از نگاه حقوقی، هم از نگاه دینی، از کدام پهلویی که نگاه نکنیم اگر این بسیار حادثه ننگین و بسیار حادثه بد است. دست برداشتن با معلم نسبت آموزگار تحقیر کردن این بدترین گناه است و در فرهنگ ملی تاجیکی در فلسفه زندگی ما در فرهنگ زندگی ما مقام آموزگار و مقام پدر و مادر برابر مساوی دانسته می شود و هر کسی که به آموزگار دست می بردارد و هر کسی نسبت آموزگار به احترامی می کند این از نگاه وزن و از نگاه عاقبت به همان پدر و مادر برابر است. این نابخشیدنی است. این بدترین کردار است، بدترین گناه است. شخصی که می رود فرزندان ایشان را تعلیم می‌دهد، تربیت می‌دهد، با راه راست هدایت می‌کند که پگاه در جامعه در زندگی سوی مقام سوی مرتبه باشند و با عوض آن چنین عمل را می‌بینند این نابخشیدنی است. از نگاه من همچون یک آموزگار گفته ایستادم، نه به حیث یک شخصی خدمتچی دولتی، نه به شخصی مثلا همچون یک آموزگار من هیچ وقت قبول کردن نمیتونم و محکوم میکنم و این سو و مردم بدخشان میگم که این نابخشیدنی است. خود مردم باید نبخشند. سال سیوم چرا در اکثر واقعه و حادثه های سیاسی وقتی آخر ما میبینیم که از قوه آموزگارا استفاده میشد؟ مثلا با کدام گروه های مخالف که امروز بیرون از کشور هستند باید آموزگارا حتما ویدیو گزارش و جواب دهند. چرا از قوه اینها استفاده میشود؟ اصلا من با این موقع شما اونقدر موافقم نیستم، چون که این سوال کرده این کلی جامعه کلی مردم ولی بیشتر آموزگارا هستند، چون که در جمعیت یک قشری از همه با نفوذ، سوی معرفت، با سواد پیش برنده این آموزگار است. فرض کردیم در دهه‌ای که چند صد خواجگی است چی است؟ از همه قشری اونجا چی است؟ از همه قشری با معرفت با سواد هم مکتبی است که در دهه است. آموزگار است که تربیتگر همه دهه است. تربیتگر فرزندان هم مردم هستند. این چی طبیعی است. در همه دور زمان، در همه کشورها، در همه قوم ملت‌ها یک قوه اساسی پیشبرنده جمعیت این مکتب است، معارف است، آموزگار است. از همین سبب هم کشور ما، حکومت ما به همین سمت افضلیت داده است. برای همین هم اگر شما یاد داشته باشید جناب عالم در پیام آخرینشون گفتن که آینده کشور ما، آینده ملت ما این علاقمند است، توأم است با رشد معارف، با پیشروی معارف. خوب است که معلم با کارهای سیاسی آلوده کنه. اصلا در جامعه زندگی کرده ایستاده از جامعه بیرون بودن این ناممکن است، چون که خود ما یک مرتبه تجربه تلخی این واقعه رو از سر گذراندیم. در زمانی که جنگ شهروندی رخ داد و مردم بخصوص اهل ضیا بی‌طرفی رو پیگیری کرد و چه عاقبت‌ها اومده رسید همه ما شما می‌دونید. و از همه بد آن است که از همه زیاد جبر می‌بیند، از همه زیاد ضرر می‌بیند. این زیایی است. هم درد می‌کشد، درد معنوی اخلاقی، هم درد جسمانی، هم درد اقتصادی دیگه چیز. آخرین سوالم، ژورنالیستای ما هر 6 ماه فقط نشست مطبوعاتی را انتظار شدن که دلخواه روزی قبول همه خیلی میتونن که شما براشون 5-10 دقیقه جدا کنید، مثل که امروز برای من جدا کردید. من اصلا بگیم با جامعه شهروندی بر روزنامه نگاران بسیار احترام خاص دارم. حتی حالت‌های میشود که با من بعضی سوال‌های می‌دهند که شاید که از نگاه کسبیت، از نگاه موضوع، از نگاه مقام و مرتبه هم روزنامه نگار جایز هم نباشد. لیکن از اون احترامی که من به همین کسب دارم، به همین علم دارم، اینم علم است ژورنالیستیک، کسب است، این تخصص است. من همیشه این چیز رو از همه چیز بالا میگذارم، یعنی باز خودداری میکنم و از این نگاه از همین موقع ما فقط یک 6 ماه یا که نشست مطبوعاتی انتظار نمیشویم. ما طبق درخواست‌های آنها، طبق امکاناتی که ما خودمون داریم همیشه با آنها در تماس هستیم. قبول ما اصلا آزاد است، پورا آزاد است. باز میگم که نه واسه برای کاریمون آزاد است تا آخرین نفری که
با ما مواجه میکنن، ما میشیم قبول میکنیم و سوالاش پاسخ میگیم، مصلحت مشورت میدیم، گوش میکنیم. حتی ژورنالیست ها میتونن بیان هر وقتی که خواستن. ژورنالیست هم شهروند است. بله. اونم ساکن کشور ما است. اونم حقوق دارن که بیان. حقوق من در همین صحبت همین روزمون یک نفر روزنامه‌نگار از شهروندی ما در جمهوری اسلامی ایران صدای خراسان کار فعالیت میکنن، اومدن مراجعت کردن، نسبت فرزندانشون مراجعت کردن، هم با مراجعتشون قبول کردیم و همچنین یک صحبت دیگه هم کردن، خسته بالا مادر رفتن. سلامت شد. یک آخر سوال است، اگر خواست جلوی حسین برخورد همکسبای ما در مسئله نشست مطبوعاتی آخری که شما داشتید کلمه فاجعه خیلی مورد نظر قرار گرفت در شبکه‌های اجتماعی. عکس العمل شما چی است؟ اکنون اونجا با من سوال کردن که من به همین مفهوم جواب بگم. این مفهوم یگان جای نامعینی ندارد. فاجعه میشود شخصی است، فاجعه میشود جامعه است، فاجعه میشود ملی باشد، فاجعه میتواند مردمی باشد. یعنی این یک کاتگوری مفهومی است که از جزء شروع میشود و کل انجام مییابد. من باز که خدایی کردم چی نکردم، اگر که باز صحبت میکردم شاید کمی باز فلسفه فروشی میشد و باز بعضی دیگه حالات رخ میداد. از همین خاطر من نسبت شهر دادم، نسبت همین اصطلاح چی کردم. و حالا هم خودداری میکنید دیگه شرح ندید. بگون عکس العمل نمیکنید. من عکس العمل وقت نشون میده، زمان نشون میده، فعالیتمون نشون میده. سلامت شد. تشکر برای وقتتون. سلامت باشید. زنده باشین. بیننده عزیز، این جای ویدیو گزارش ما از وزارت معارف و علم جمهوری تاجیکستان بیرون میشه و ساعت هم از 11:38 گذشت. ما از 9 گذشتن داخل وزارت شدیم. بیش از 2 ساعت 2.5 ساعت ما در داخل وزارت بودیم و برادر احسان هم با ما همکاری کردن، همراهی کردن. سپاس. چخیلی که جناب وزیر هم گفتن دلخواه روز شنبه ژورنالیستای عزیز میتونیم بیایم دیگه 6 ماهی نشست مطبوعاتی را انتظار نشیم. دلخواه روز دیگر هم شهروندان میتونن بیاین در حضور خود وزیر، معاونای او یا نفرای صاحبی در صحبت شن و مشکلشون تا جایی که ممکن است امکان دارد در وزارت معارف و علم راه حل خودش یابد. حرف دیگر گفتنی است در داخل اون؟ سلامت باشید. زنده باشین. برای کار ما را در دیگر وزارات اداره و کمیته و مقامات های اجرایی انتظار باشین. پدرود تا درودهای دیگر.